والذين عاجروا في سبيل الله ثم قتلوا وماتوا ليرزقنهم الله رزقا حسنا وإن الله لهو خير الرازقين. دی دن آخر پورے سلورم باب دے جہاد مسئلہ خوش و جہاد اس دی کی ترغیب دے ہجرت تا جہاد دا پارا مکہ ہجرت پکار دے اور پائے کہ اثر ترغیب دے قتال تا پر ذکر دا نصرت الہی اے مہاجرین و ہجرت نرس و قتالم کرے اللہ پر سر امداد دے. یا پنزو د نصرت دبار اسباب ذکر کی بیا فیزا آخری دلیل نروڑی پر توحید بانے پر تفصیل سرا اخری دل مسلسل بیا آخر کے دعوت طریقے بیانی ہو بل آخری دلیل نہم لسم بیا زجر ذکر کی د مشرکان پر رب کی پر مثال د زباب اور جواب دے دو سالوں پر آخر کے بیا آخری دلیل دے سورت بیا ختمی پات عوامر ہو ارے تو عوامر دے استقامت ہوئی دا دعوت نہیں بلکہ استقامت چکلک شیر اللہ بدین حسن شی شیطان ماری دی آیت کی بشارت دے مہاجرین تا پس دا بشارت دا عام مومنان نا نشپک پنزو اس کے اللہ عام مومنان تا بشارت ورک فلزین عام وعامل صالحات اس لیے مہاجرین تس غور ہے مجھے دو ہی تخصیص بار تعمیم فل بشارت خدے کی بشارت صرف ہجرت نہ اور کہیں ہجرت سرسر شہادت نام ذکر کہیں اعلی مرتبہ والذین آجروا فی سبیل اللہ ثم قتلوا وماتوا لیرزقنہم اللہ رزقا حسنا آک سان شی جو ذکر دا اللہ دین دا پارا بیا او جل شی یا مرشی پخبل مرغم با صورت بالا د عزت کی فی سبیل اللہ مرش نو خا وقا روزی اور کی دی اللہ تعالی روزی خیر سام کلب برزخ کے سورہ ال عمران کے ال یرزقون یو سناش پہ تک دو روزی ہو گیا جنت کی بھی وردا کے شہید شیر و کا سے مر رہے اسی مرضی عام پر حکم دشادت کی شکا وإن اللہ لو خیر الرازقین یقین اللہ تعالی دیر بہتر دے در زفر کو ان کو نام بہتر دے کرے زفر اور کی بجاوانے سان نہ کی گئی کھڑی ہم تنا شکر دا سر زفر کئی بے تکلیف ہے اور کئی الا يدخل لا يدخل النوم لا مدخلا لا يدخل النوم مدخلا يرضى له داخل خوراکی بشارت شر دا مکان بشارت ورکی زیول ورکی ہو کنا خامقا داخلی والا دی لرزے داخل دل داشی دی وی خوخیم فحالت دا برزخ کی یا بقیامت کی جنت اول انسان سر دا خوراک غمی کنن خوراک زکر مخ کی ذکر کر وَإِنَّ اللَّهَ لَعَلِيمٌ حَلِيمٌ يَقِينَ اللَّهَ تَلَا پوئے و صبرناکم نے صبرناک تدائی خلق و تام چچا دی پہ ہجرت بانے مجبور اکڑی لکر اس راجی ہو کے بسرا ذالک دا خبر ہے یاد سات ہے یا دا بشارت سے دا یقینی رہے ومنا قبض مثل ما عوقب به ثم بغي عليه لينصرنه الله ان الله لعفو غفور آیت کی بشارت دنیاوی پر نصرت سراور کہیں داخل دے مہاجر پس ہجرت نہ چھ جہاد کرے دے دوی معاقبہ بدلا وصل چاچے بدل واسط دے کافران نام پشان دائے شدید تکلیف اور کرے شریم اور تکلیف اور کرشو اور بیا پہ لا جاتے ہیں شریم دا بغیہ پر قبا عطف کہے چال اللہ اور تکلیف نہ اور کرشو المسلم پر مکہ کے بیا پہ ظلم اور کرشو مانی راوی اس تو بغیہ بل اخراج ندا سے مظلوم سرے آقا و شکل بدلوانی دے کافرانونا پسنگ بدلا ہی مانی بالقتال نخام خواہ اللہ تعالیٰ دوسرا مدد کئیم ولیقینا اللہ معافی کہ ان کے بخنا کہ ان کے میں
تیرے مہاجر نہ مس گناہوں نے شی واڑو لے اللہ میں معاف کی اللہ ہی جب سر ضرور مدد کو ولکم ذالک بین اللہ یرج اللیل فی النار یرج النار فی اللیل وان اللہ سمیع بصیر دا قرآن اصل کے علتون دی ذالک بے سببی ادا ولی اللہ تعالی دی مجاہدین اسر امداد کہیں دا مدد پرے ہو جائے چی یقین اللہ نہ نباسش پر وس کے ہو نہ نباسش پر وس پش پر کے اور یقین اللہ تعالی سوری وارسوینی دی دوی قدرت اللہ تعالی قادر دے پرے چی انقلابات را ویلیم تیرے پر رنا اور رنا پر تیرے بد نہیں کنا قادر دے پرے مانے چی اللہ و نصرت در کی نوے خلق و تیرے و ختم کی دادر پارا اللہ چی قادر دے نزکر اکار کولی چی ادی تم منطقیان ہے وی لکھے دلیل علمی اور کوئی دلیل علمی سمان کم چا علت دے اگر علت نہ والا دلیل جوڑ کے دا عقل تخ قریب یہاں ذالک بان اللہ والحق وان ما يعدون من دونی والباطل وان اللہ والعلی الکبیر دا تمام سبب ہے پر بیان ہے ذالک دا مدد پدی وجم کئی چیز یقینا اللہ تعالی جے الحق و حق دے الوہیت دا ربوبیت و الوہیت حق دے اے یقینا نہ اے چرا خلق و دعا لانا سے آرام در شئی الباطل لا اے الوہیت دعا دعا خو باطل لا اے یقینا اللہ تعالی اچھا تم دے لئے ذاتم دے دے اللہ دے نصر سلسل مناسبت دے اللہ تعالی علی مدد کی ذکر چرا اللہ حق دے الوہیت نور علیہ باطل لینا اللہ دے نہ مدد کئی چرا اللہ حق با فلی باطل بانے غالب شکا نگور غلب الحق و باطل بانی دا حاصل کہ دا جہاد معلول لگا دے تو معلول ہوئی دے کہ دا معلول نے سبق جو کرے ہم دے تو دلیل انی ہوئی بیا خبا صورت دواروں کے انقلابات ذکر کر مدد اللہ علی کی زکر قادر دے پہ انقلابات ہوں الم تو اللہ انزل من السماء ماء فتصبح الارض مخضرا ان اللہ لطیف خبیر دینو ساخلی عدل شروع شل مکہ آیت کی پتور را علتو لیکن دلیلون دل تو خالص عدل لی آیا نگر یقینن اللہ تعالی راوری اسمان طرف نو بوام باران روری نو سبال از مکشی تکشنام تو اس بے امان سبال شکن یقینن اللہ تعالی لطیف مہربانم دے خبردارم دے گور دا سنگ باران اوشی او سوال از مکش نشی زنگ ملکی او دا سی نہیں اکرمان روایت تے دا پا مکہ کی او پتے حاما کی دا پا مکہ کی او پتے حاما کی ہماری دلی یو ذر از مکی ندم او دا شپے باران شو سال جمگتل نورتو چنکی را خطر ما مرگیر تے بے پوش ہوئی دا زما ورته مې قران ویلي تصلح الله المخزر را سبال وسکش نشي ابن عتیه وی دا ما په اقصا کې ملي دي سو سے اقصا ورته وي اتم دا چرکی جسمه له باران شي نو سبال از مکش نشي پدې معنا نه پوي نو بیا تصبه وي په معنا تصویر تصویر څه دوی الله تصبه وي لګا خدا خاص زموږ ذکر کوي بل دلیل له ما فی السماوات و ما فی الارض و ان اللہ الغنی الحمید خاص اللہ اختیار کیا ہے چیز اسمان کا چیز مکہ کی یقین اللہ رے بے حاجت رے سائر شہزاد بل دلیل اللہ رے لم تران اللہ سخر لکم ما فی الارض و الفلک تجری فی البحر بے امرے اے نگر یقینا اللہ تعالی لا نکڑی ذخب الحکم سا سفید لرا پارا سینونا جزم کا کریم تو لشما اشیاء دزم کی اللہ دے انسان دے فید دے پارا مسخر کری او کشتے ہم چروانی بدر آپ کے دے اللہ پا حکم روانی دی پا مشینے پا تیلو نہیں روان دے اللہ پا مر روانی دا تصویر دا عمر شا وَيُمْسِكُ السَّمَاءَ أَن تَقَعَ عَلَى الْأَرْضِ إِلَّا بِإِذْنِهِ
اور را ٹنکڑی اللہ تعالی آسمان را پروتن نا پزما کا سوا دو کم دارنا آسمان نے اس طرح ہوتا نہیں لے بولے اور آپ لو جینا تو بولے لا ازن نہیں را ٹنکڑی آ گئی نین اللہ بن ناصر رعوف الرحیم یقین اللہ پخل کو نیر شفقت کو ان کے رحم کو ان کے رحم دا شفقت تے اسے آسمان پہ نرا ہوا زی ارحم نے شرا سیدنا والا تابع کڑی فیدو دا پارام بل دلیل لے ہو اللذی احیاکم سم امیدکم سم یحییکم ان الانسان لکفور مکہ آفاقی دلیل اس نفسی دلیل ہوتا پیش کری او خاص اللہ ذات تے تاصل اجون در کرے دا دنیا اجون بیا بتا سو مڑکی نو بیا بم جون دی کئیم دیتا حیات حقیقی او یہ دا قبر آئے پکی نے شمار لے ذکر دو حیات ذکر کر لے ددی باوجود یقیناً انسان خامخا دل نہ شکر رہے زجر سے بڑے ٹولا دل رہا نو لکل امت ان جان لامن سکن ام ناسکو فلا ینازعنک فی الامر ودو الی ربک انک لعلی ھدا مستقیم ارگلے چ انسان کافر رہے کافران کو مختلف ہڈے ددی لاشر دعوت کول پخیست طریقہ تشریح لدعوت ورکے حاصل دری تشریح بدائی دہر ڈری تو دنیا دا پارا جدا جدا لارا مسلک دان لار سے زان لے لار کلے سے دلی دین بیان میں ضرورت اثر جگڑا کہیں کو تم نہ وچ پری جگڑوں کی دکار بنو جے بڑے زان برکار نہ نو با سیدا مان دای ہوٹل پر ہم مقرر کرے ہوں گے ولاد لار دا بند لگے دی جان تجال تکوینی ہوئی شرعین نے مراد دتا ہم ناسکو شری شری کی بائے دار باندے دین دوان زان لار سیکان زان لار مشرکان کی قسم رہی یہودیان انسواروں کی منازع سب کیوں یہ راسکل ہوتا اون باسی دی تا دکار نا فل امر دا وجہ جگڑے دا دین نام اون باسی تا دکار نا ولی دا وجہ جگڑ نا پدین کی جگڑے سر جوڑی کی مدد ودائی شرے کار پری دی باج خلق دا حق مقابلہ کی مطلب دای چدے کار پری دی دا مطلب ہے تو کار مپرے لگوالے بلکہ سکوا دو الہ ربک دعوت کو آتا بس پر لب طرف تا انکا لالا ہدا مستقیم یقیناً تو پہ ہدایت برابر واندے دلتے ہدایت ہوئے ہوئے ہدایت ہوئی دلیل انتا دعوت کو آتا سر برابر دلیل نشترے وَإِن جَادَلُوكَ فَقُلِ اللَّهُ أَعْلَمُ بِمَا تَعْمَلُونَ کبھی ہم دی تاثر جگڑ کی جگڑ خدائی بھی دلیل رہا زدیان دی بس وہ تو آیا اللہ تے اس پر اللہ خفوئے دے پائے کاروں کے تاثی کو ہے اللہ تے اس پر قُلِ اللَّهُ يَحْكُمُ بَيْنَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فِيمَا كُنْتُمْ فِيهِ تَخْتَلِفُونَ اللہ وہ فیصلہ کی سا اتر من پر قیامت کی پائے سی کی ستاس پر کی اختلاف کا ہے دینا دیان و خلق سرا طریقہ دعوت دارا الم تعلم ان اللہ علم ما فی السماء والارض ان ذلک فی کتاب ان ذلک علی اللہ یسیر دا آخری دلیل دے اس بات دے علم اللہ را پانا قطائی دے مخ کے تیرشی اختلاف اللہ دے اختلافات فیصلی کو لیشی ولیم آیتن اے پوئے یقینا اللہ پوئے دے پائے شری اسمان کے ازمک اکیم اے یقینا دا علم دا دے شری فی کتاب ان پلوئے محفوظ کم دے علم دا اللہ تعالیٰ لوح محفوظ کرے یا ان زال کلا اختلافات دے مخیات کی ذکر شن دالی کلشی پر لوح محفوظ کی کتاب تقدیر ادا لکل پر اللہ تعالیٰ وانے آسان دیم دین انکار مکوئے ویعبدون من دون اللہ ما لم ينزل به سلطانا وما ليس لهم به علم وما للظالمين من نصير زجر دے پائے شرک فی العبادت جدا ظالمان دی سنگ ظالمان اس دلیل و سرنشتہ شرک کہیں
او بندگی کئی نام مشرکان اللہ نے سوا اللہ اچھا چند دے را لے گئے اللہ دائی پا بندگی وانے سے دلیل دلیل خود برے نہ پکار دے نشتا اسا ندارنگ دادا سی چی نشتا دیل را پائے وانے علم بل دلیل ہوں تد علم نمرات دلیل اخلیم نشتا اسا لیکن شرک چیز عقل نم خلاف ہے نو نشتر ظالمان دا پائے اس مددگارم دیو ایک منگ عبادت دے پارا کوچ زمین امداد بکیلا شفا شفا ستا امداد ہم نے شکو لے وَإِذَا تُتْلَى عَلَيْهِمْ آيَاتُنَا بَيِّنَاتٍ تَعْرِفُ فِي وُجُوهِ الَّذِينَ كَفَرُوا الْمُنكَرَ زجر دے بے انکار القرآن رب دار کل شت واضح مسلو کی چلے مشرکان سرا دلیل نقلیم نشترے دلیل اقلیم نشترے ظالمان نی اولیاء سرا مدد نشی کولے پدا سے حالت کے رے خلق سا حالی پدی حالت کے مشرکان و حال گو او کلے چی بیانی بری خلق زمان آیتونا خوخکار مضمون والا کار توحید پا کیا آیتونا نو پی جنی تو پا مکنو دلی کافرانو کے خفگان سمانا تو گورا لے کسان تا دی بہت تناس چکا کم سڑے چی پری بانی خفائی نو دے با کافی ری نیا مطلب تو توحید بینے ہو دے تندے ترو کڑی پتہ ہو لے کافر دے گا اشما عزت قلوب اللذین لا یؤمنون بالآخرہ بیا دے کہ وقف لے نا وقف سوک کی دارا مشرک کئی دے دما غصے چ اس گوری چ سچل کم دسرا یکادون یسون بالذین یتون علی آیاتنا مزیر شاملیو کی پائے کسانو چ بیانی پری وانی زمنا آیاتنا تو ناس کے ممبر بانے آیاتنا توحید بیان دے غصے دے ز کی سوچ کی مزیر چ تاریخ پہ نو نی چیخ کتے تھا گئی جو ابھی مدرا مسئلے مکا تجھ پہ پوشے بڑے غصہ وانے تب سکے قل افونبئکم بشر من ذالکم النار پری وانے پڑے خیستہ طریقہ وانے نا غصہ سڑی آیا خبر کم زرتا سو پڑے ناکار سر دلینا شرین داغل تسلے دا پارے ویلے داماش سوی ددین یو ناکار شیر توخن زیاد او غسنا کیوں مشرک بابا ہوئی ابو یہ اوخے کنا ہوتا ہے انا اور دے کنا نا وہ بیا ہوئی خن دا اور دے شارے تو تو ہے وعد اللہ والذین کفروا او استا ہوں تے کافر دے پار رہے ہیں وعد ہے کہ اللہ دے کافران سرا اس سو توحید نہ مانی او بے اصل مسیح او بد راوان اگر یہ دام مسئلہ کی دا سے خلق شور بدت جوڑ سی شور اخذ توحید فضا سان شیر اگر مرگون تے چھ توحید نہ رسے دلے تا اے کہ او کہ بے نہیں دا کار نہ مخل راضی شور و جوڑ سی انت بس کہیں یا الناس اوذن بمثل فسمعوا لام فسمعوا ولی و زب جائے شور کئی کا شور سے خب بکی دا مولا اشارہ اسے لڑکے ہوئے بس داولی دا خبر کئی وتا او خلقو بیانی گی او مثال تاس وقت کو تکیرے طلب کی جائے نئے استعمال مثلوں بیانی گی تو بڑے کے مثال ہم مشترے دا مخلوق مثال پر زبار سر ذکر کرے اللہ سبیل المثل یوشے پہ راکول سنگ بھی لگا زبار دیتا مثل ہوئی دار مسل عجیب بیان تو یہ خلق یا عجیب بیان پیشی وگ و تکیر تا وکی شورم گیا عجیب خبر تکم تی بھی شخص ہوئی ویا وین الذین تدعون من دون اللہ لن یخلقوا ذبابا ولا یستمعوا لا فان نے بداخل کا خطا کی تھا یقینا کسان شتا سو درامت شاید اللہ نہ سیوا اغ کسان کبابا گان دی اولیاء مڑی دا تول چھی دی نشی جوڑو لے یوم اس قدر اگر کٹول و تراجم اشیم
دا خو مچم نشی جوړو دے لن یخلق الزبان سرنگے تا اس زامن غاڑے ساوی تے غاڑے زوی بتا جوړ کی سر دالا سکے وے اسلوب من زباب شے لا یسنقذون من کو تقتی دین دامش سشیم زګه تختی جان دخل ګډه ګډه راوړي مچانه راوړي مچان ولې دی راځي نو نی شیخ لاسو نه دا له حدا غنه سیزم په پنجو کې اوسی آئے په خپل خرتم کې اوسی دی توی نه فیر تصرف دوا کړل خپل مال د چانه د مشن نشاله سے طالب وسو کی خلقم نشی کوله مصیبت تم ځان نه نشی لر کوله دلیل شو ذا و فطار و مدوم نہ کمزور ذا وختم کے وختل شیم طالب سے ذا مشرک چ طلب کی غیر اللہ نہ غاری امتو بسر ذا معبود دوار ذا کمزوری کمزوری دا صاف توحید دے صفا مشرکان من رد دے شتا سو معبودان مش نشی جوڑ لے دا مشوری خاص کو دا یو وجدا چې د دربارونو چی کنا د کیسر مچان دی دی دا ګوډه او دا مچانه او غردا سجنه پکې دی مجدا زیدان نو صحیح او بل خبر دې دا چې مسجد د مثال کې پیش کې چې ان قصو خلق الله اللہ په مخلوق کې زده اندامو نه ډېر کم دي ما ششره مخ دې شو دای اندامو نه ډېر زیات دی خو اتی تر سي اما شره تندې منشته لري الله سره بصره او خپل کې مرور یې خان او دارنګ دا ناقص الخلقت خلق زری زری او یاو په دربار کې دی ګوډیان شلیان تراجم شي ډېر شي کنه وایتی چې جوړه خلک ندی جوړ کړه نو زباب د جمع شي زباب در می یوران ته مل کی چې کوم ناقص الخلقت خلق دي نورم پرې پرې کنا کار صفات دي هغه دی پرې مين جوړان کې ای رسناک دې دے ادار یار وقت کې لاس مروري اروح لاس مروري نورم حیات الحیوان مختلف خصلتوں نا ذکر کری یو خودی رولتا لگیا رہے ویدہ دا خصلت دا رہے پا سپین سی زبانی چی رہے اول کئی نو تور کئی او پا تور سی زبانی سپین کئی دا سی زلین خلق دے نظاو فتالب والمدوم ما قدر اللہ و قدرین اللہ لقوی و نظیر دا خبر شو کہ نو مشرکان بیاری قصہ شیم تو سڑیا زنگ بزرگان بھی عزتی لے اکڑا نیر بے ادب سڑے ہوئی تب ہوتا ہے عزت نے کرے رہے مشرکان دا اللہ لائق عزت ولی یقین ان اللہ تعالی قوت و علی زور ور دے تا سو سر ضعیفان شریک کریم بے قدر ہوتا سو کہے دا اللہ قوی ذات دے تا سو سر کمزوری شریک ہوئے بس سوال دری پیدائش ہے دیو ایتا پتہ نشتا اللہ تعالیٰ دے دا سے خلق اللہ تصرفات ورکی برخی والا ورکی دے بیا مجزان جوڑے اور حاجتوں نے پورا کئی دے کولی شی بیا جواب دا دے لا یستفی من الملائکت رسول و من الناس ان اللہ سمیع و بصیر اللہ تعالیٰ غرقی دا ملائکونا پیغام رسول کی صرف و دا خلقونا تقید احترازی دے یہ صفی من الملائکۃ رسلا و من الناس ورسلا لا الہتن ہوئے اللہ جو غروالے اور بھی ملائک لایا ہے انسانان نے سکسان نہ رسولان تے جوڑے لیکن خدایان کو تے نہیں جوڑے اللہ اور سو دیا سمان پے اخری دلیل یعلم ما بین ایدیہما خلفهم وصلی علم نے پارے سے مکی دین نے اس سے دین رسولین بچان ملائک اور رسولان مکی رسو اللہ رب قدر کبھی کی الوہیت بن الہ ہے اور تے لے گا ویل اللہ ہے ترجع الامور خاص اللہ تو اور جو زوری شی ڈول کار نام
یا الذین آمنوا اطیعوا وسجدوا وعبدوا ربکم وفعلوا الخیر لعلکم تفلحون. ارگل جمعہ کی بیان شو حال دا مشرکانو اس خطاب کی مومنان ہوتا دا سکارون او کے چ اللہ سر امداد او کے اللہ تعالی فلاح در کی اتو مو دای بار کی ذکر کریں اے ایمان والا او کو رکوع کرے بل سجدے کرے بل ٹولے بند گئے کو دا خپل لو بندائیں نہ سیوا نورم دا خیر کارو نہ کرے عام سے نیک کارو نہ چھ سلو روانے ذکر کرو داولی دے پارے چتا سو کامیاب شے فلاح پدی کی رکھے توحید دے. ابن کثیر کی لکھی جی بڑے باپ حدیث تلے چھ پدی کی سجدہ ثابت تھا اگر چہ حدیث ضعیف دے دیوی دا حدیث سند نہ ڈیر دی نو دیو جنا عمل پائے وانی جائز دے نہ عمل پہ پکارے چھ دا سجدہ ہو کے وجاہدوہم فی اللہ حق جہادی واجتباکم وجعل علیکم فی دین من حرج. پینزم خبر دا جہاد کہے دا اللہ پلار کے خپورا جہاد حق مانے خپورا جہاد سرے بیان دا قرآن دلتا دا جہاد دے دیکھو مشرکان دیلے شور شغب کئی زان بڑیر کڑے خپورا جہاد بکے ولی وکہ دیر پارے لتون یو خدا دے واشتباکم اللہ تاسو قرکرین در اجاد دپارا کن تم خیر امتن اخرجت دن ناس بلان انہیں لے گرز اور اللہ پتا سمانے پری دین کے من حرجن ستنگ سے آم سمانا تجاد کو تنگی کے بنا اللہ وہ ساتھ در گئے. در موجدہ دا ملت آبی کو ابراہیم تادیش پدی جہاد کے ردین دے ابراہیم دے پلار ساسو چھے ابراہیم دت پا مجاہدہ کے اتباع دکو سر حنیف و امان من المشکین نہ دے لے سنگا آو جہاد کرے تم دا سکاو تھا نا بدلانے ہو سماکو المسلمین من قبل و فی حاضا اگر نمی خلی تاسولا مسلمانان مخید دے قرآن ناو پدی قرآن کے ہم قرآن نمخید پل زمان کیا امت مسلمتن ویلو امت مسلمتن پا قرآن کے ہم ذکر رہے ہیں سورہ وقرہ کیا تیرشوی ہو نستا سنن دے مسلمانان مسلمان مجاہدی کر یا زمین جل اللہ تراجے دے ہوا من اللہ خودی ہے کہ اللہ ذکر پڑے آیت کے لئے بعید دے جائے دو فی اللہ قریب جل ابراہیم نے اصول دنہ ہدایش قریب تا زمین رولائی انم نے مراد دا عالم نے کہنا کہ بس مسلمین دا عالم شو دا یہ صفت شدید دے اس میں صفتی ہوئی دیر زنوں کے سمار آگلے بمانے اس میں صفتی ادے ہو جن دے قرآن کریم کے شکم حوالہ اور کرے فی حاضر عامہ کے تیرشے امت مسلمت اللہ امت المسلمین نے لے لے لیکون رسول شہیدن علیکم و تکونو شہداء للناس دام فیضی دے بیان بیان والے کو ہے دے پارا چھ رسول و تاست دین بیان ان کی شیم اتا صبح بیان ان کی شیخ خلق و تان دل تشادت دل تبلیغ مراد دے دفاقیم صلاة دفا بندی نمان زکوہ و زکاة مورکہ و اتسمو باللہ ایک لکشد اللہ پا دین ات خبر ہے پورے بیان سے ہوا مولاکم صلی اللہ ساسو دوستیم کرے چیزا تو آل کارو نہ کہے بس اللہ مولا ہے تو فنعم المولا و نعم النصیر دیر خم مولا ہے و دیر خم مددگار ہے مولا یہ حفاظت کو ان کے النصیر مانا مددگار اب اس سے امداد کے سورة المومنون دہر قسم اسلامی کے سٹو دلاوے دو پتہ یاد ساتئی ایوب اسلامی کے سٹ مرکز تقی صفانی بازار شاتا تے خور خار